السلام علیکم گائز، آج ہم آپ کو قرآن کریم کی شان سنائیں گے۔ انشاءاللہ سب دوست سنیں، اور بہت ہی پیارا کلام ہے۔ قرآن مجید کو اے لوگو، قرآن مجید کو اے لوگو، سینے سے لگاؤ تم، قرآن پہ خود بھی عمل کرو، اوروں کو پڑھاؤ تم۔ قرآن پہ خود بھی عمل کرو، اوروں کو پڑھاؤ تم۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، او پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، جیندی سب توں فضیلت نرالی اے، جیندی سب توں فضیلت نرالی اے، اے کتاب دا بختاں والی اے دے رتبہ ذیشان ݙیکھ توں، اے کتاب دا بختاں والی اے دے رتبہ ذیشان ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ ساریاں کتاباں وچوں اعلیٰ اے کتاب اے، ساریاں کتاباں وچوں اعلیٰ اے کتاب اے، پڑھ ایکوں دل نال ملسی ثواب اے، پڑھ ایکوں دل نال ملسی ثواب اے۔ توں عذاب جہنم توں بچسیں، توں عذاب جہنم توں بچسیں، ذائقہ جنتی شراب دا توں چکھسیں، قرآن دی شان ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ رب دے قرآن نال جئیں لئی یاری اے، رب دے قرآن نال جئیں لئی یاری اے، رب دے قرآن نال جئیں لئی یاری اے، جنت دی مل ڳئی اونوں سرداری اے، جنت دی مل ڳئی اونوں سرداری اے۔ کیویں رتبے قرآن دے ہزاراں ہن، کیویں رتبے قرآن دے ہزاراں ہن، ݙیکھ جنت اچ موج بہاراں ہن دے حوراں غلمان ݙیکھ توں، ݙیکھ جنت اچ موج بہاراں ہن دے حوراں غلمان ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ جیندی سب توں فضیلت نرالی اے، جیندی سب توں فضیلت نرالی اے، اے کتاب دا بختاں والی اے دے رتبہ ذیشان ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ رب دے قرآن کوں جو پڑھدا پڑھیندا ہے، رب دے قرآن کوں جو پڑھدا پڑھیندا ہے، رب دے قرآن کوں جو پڑھدا پڑھیندا ہے، رب تعالیٰ اوندے کیتے جنت سجیندا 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 ہے۔ جئیں پڑھیا رب دا کلام ہے، جئیں پڑھیا رب دا کلام ہے، اوکوں جنت دا ملسی مقام ہے دے پیارا انسان ݙیکھ توں۔ جئیں پڑھیا رب دا کلام ہے، اوکوں جنت دا ملسی مقام ہے، اوکوں جنت دا ملسی مقام ہے دے پیارا انسان ݙیکھ توں۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ حافظ دے والدین پیسن تاج شاہی اے، حافظ دے والدین پیسن تاج شاہی اے، حافظ دے والدین پیسن تاج شاہی اے۔ دوزخ توں تھی ویسی ݙوہاں دی رہائی اے، دوزخ توں تھی ویسی، دوزخ توں تھی ویسی ݙوہاں دی رہائی اے۔ تھیسی حافظ دا کل دل شاد اے، تھیسی حافظ دا کل دل شاد اے، ہر ݙکھ توں تھیسی آزاد تے جنتی جوان ݙیکھ توں، ہر ݙکھ توں تھیسی آزاد تے جنتی جوان ݙیکھ توں۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ جیندی سب توں فضیلت نرالی اے، جیندی سب توں، او جیندی سب توں فضیلت نرالی اے، اے کتاب دا بختاں والی اے تے رتبہ ذیشان ݙیکھ توں۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ ہک لفظ پڑھ ایندا 10 نیکیاں ملسن، ہک لفظ پڑھ ایندا 10 نیکیاں ملسن، ہک لفظ پڑھ اجر 10 نیکیاں ملسن، ہک لفظ پڑھ ایندا 10 نیکیاں ملسن، ہک لفظ پڑھ ایندا 10 نیکیاں ملسن۔ پڑھ توں قرآن اے گناہ تیݙے دھلسن، پڑھ توں قرآن اے گناہ تیݙے دھلسن، پڑھ توں قرآن اے گناہ تیݙے دھلسن۔ تھیسیں دوزخ توں ہر دم آزاد اے، تھیسیں دوزخ توں ہر دم آزاد اے، تھیسیں دوزخ توں ہر دم آزاد اے۔ تھیسی جنت اچ تیݙا دل شاد تے مار مار جان ݙیکھ توں۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ جیندی سب توں فضیلت نرالی اے، اے کتاب دا بختاں والی اے تے رتبہ ذیشان ݙیکھ توں۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ جیندے دل قرآن نہیں دل او ویران ہے، جیندے دل قرآن نہیں دل او ویران ہے، جیندے دل قرآن نہیں دل او ویران ہے، جیندے دل قرآن نہیں دل او ویران ہے۔ دل کوں آباد کر پڑھ توں قرآن ہے، دل کوں آباد کر پڑھ توں قرآن ہے، دل کوں آباد کر پڑھ توں قرآن ہے۔ ایکوں لطف دے مزے نال پڑھ توں، ایکوں لطف دے مزے نال پڑھ توں، نالے اپݨی بلندیاں تے چڑھ توں تے جنتی مکان ݙیکھ توں، نالے اپݨی بلندیاں تے چڑھ توں تے جنتی مکان ݙیکھ توں۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ جیندی سب توں فضیلت نرالی اے، اے کتاب دا بختاں والی اے تے رتبہ ذیشان ݙیکھ توں۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ صبح تے شام پڑھ رب دا کلام ہے، صبح تے شام پڑھ رب دا کلام ہے، صبح تے شام پڑھ رب دا کلام ہے۔ رب تعالیٰ ݙیسی تینوں، رب تعالیٰ ݙیسی تیکوں جنت انعام ہے، رب تعالیٰ ݙیسی تیکوں جنت انعام ہے۔ جئیں کیتی قرآن دی تلاوت، جئیں کیتی قرآن دی تلاوت، گویا کیتی اوں رب دی اطاعت تے پختہ ایمان ݙیکھ توں۔ گویا کیتی اوں رب دی اطاعت تے پختہ ایمان ݙیکھ توں۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ جیندی سب توں فضیلت نرالی اے، اے کتاب دا بختاں والی اے تے رتبہ ذیشان ݙیکھ توں۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ ہر ویلے بندیا توں پڑھ قرآن ہے، ہر ویلے بندیا توں پڑھ قرآن ہے۔ تیݙے اتے راضی تھیسی رب رحمان ہے، تیݙے اتے راضی تھیسی رب رحمان ہے، تیݙے اتے راضی تھیسی رب رحمان ہے۔ ایہو ثاقب دا سُݨ توں اعلان ہے، ایہو تنویر دا سُݨ توں اعلان ہے۔ ویسی جنت اچ ہر مسلمان تے رب دا احسان ݙیکھ توں۔ ویسی جنت اچ، ویسی جنت اچ ہر مسلمان تے رب دا احسان ݙیکھ توں۔ ویسی جنت اچ ہر مسلمان تے رب دا احسان ݙیکھ توں۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔ جیندی سب توں فضیلت نرالی اے، اے کتاب دا بختاں والی اے تے رتبہ ذیشان ݙیکھ توں۔ پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں، پڑھ ہر دم رب دا قرآن ݙیکھ توں۔